مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءِ بابت ءَ فیصلہ کنگی انت، مروچی آئین ءَ مقدمہ زرتگ ءُ ایوان ءَ پیش بوتگ انت۔ آئین ءَ پارلیمنٹ، عدلیہ ءُ انتظامیہ ءِ واک ءُ اختیار واضح کتگ انت۔ گوستگیں سال ءَ ما اپوزیشن ءِ بنچانی سرا بوتگ انت۔ اتحادی گلاں ریاست ءِ رکینگ ءِ واستہ سیاست قربان کتگ۔ مروچی آئین مزنیں کلاگے جوڑ کنگ بوتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ گچینکاریانی مہتل دارگ ءِ بابت ءَ پنچ باسکی بنچ ءِ کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس آف پاکستان عمر عطا بندیال ءَ گوشتگ کہ ابید ءِ قانون ءِ حاکمی ءَ جمہوریت دیمروئی کت نہ کنت۔ اگاں سیاسی درجہ حرارت گیش بیت گڑا جیڑہ گیش بنت۔ جست اش انت کہ الیکشن کمیشن تاریخ ءَ دیما برت کنت یا ناں؟ اگاں الیکشن کمیشن ءِ واک ءُ اختیار است، گڑا گپ ہلاس بیت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ ادارہ ءِ تہا کنفیوژن دور کنگ ءِ واستہ 13 باسکی بنچے جوڑ کنگ بہ بیت۔ گچین کاریانی برجم دارگ ءِ درگت ءَ سوموٹو ایکشن زورگ بوتگ۔ ہما روچ ءَ اے گپ بوتگ انت، سے ءُ چار اکثریت ءَ کیس رد کنگ بوتگ انت۔ ادارہ شرپ ءُ سلامتی ءِ برجاہ دارگ ءِ واستہ باید انت کہ فل کورٹ جوڑ کنگ بہ بیت۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ ججانی اختلافات نوٹ ءَ ہچ فرق نہ کپیت۔ تحریک انصاف آزاد عدلیہ ءِ لوٹوک انت۔ نون لیگ ءَ انچیں زالبولے ترجمان جوڑ کتگ کہ آ کونسل ءِ گچین کاری ءَ ہم باج برت نہ کنت۔ اقتصادی رابطہ کمیٹی ءِ دیوان ءَ ریکوڈک ءَ بلوچستان ءِ شیئر ءِ واستہ 65 ارب کلدار ءِ منظوری داتگ۔ اقتصادی رابطہ کمیٹی ءِ دیوان ءَ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءِ سروکی ءَ بوتگ۔ دیوان ءَ جداہیں درمانانی نہاداں گیش کنگ ءِ سمری ءِ سرا چار ءُ بچار مہتل دارگ بوتگ۔ بنجاہی وزیر پیپلز پارٹی ءِ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ آئین ءُ گچین کاری ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ یکیں راہ فل کورٹ بنچ انت۔ آمید گس ءِ شرپ ءَ کن ایں۔ لارجر بنچ ءِ باسک آمید گس ءِ بہر ءُ بانگ بوگ ءَ کنفیوژن ءَ ودی بوگ ءَ انت۔ آمید گس ءِ ذمہ واری انت کہ اے کنفیوژن ءَ دور کنگ ءِ واستہ فل کورٹ بنچ جوڑ کنگ بہ بیت۔ ایم کیو ایم ءِ راہشون ڈاکٹر فاروق ستار ءَ گوشتگ کہ ما مردم شماری ءِ عمل ءَ رد کن ایں۔ مئے دلگرانی راستاں دیما اتکگ انت۔ مردم شماری ءِ ڈیٹا ءَ مارا رسائی دیگ بہ بیت۔ کراچی ءَ پدا کم پیش دارگ بوگ ءَ انت۔ اے چو ممکن انت کہ ہمک شہر ءِ مردم کراچی ءَ بیا انت ءُ آبادی کم ظاہر کنگ بہ بنت۔ کلات ءَ رمضان المبارکیں ماہ ءَ ہم فلور مل ءَ گرانیں نہاداں آرگ بوگ ءَ انت۔ دومی نیمگ ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ سسا آرت ءِ واستہ اسٹال جنگ بوتگ، بلے اسٹالاں دراجیں قطار ءِ حساب ءَ روچگ دار پریشان ءُ تکانسر انت۔ اسٹالاں 20 سیر ءِ 200 پیلک مردم دیگ بیت، بلے اے مردمانی واستہ باز کم انت۔ حیدرآباد ءَ رمضان ءِ ماہ ءَ پکوڑا، سموسہ ءُ ایدگہ چیزانی اسٹال ءِ سرا دبوج ءَ پیسر مہلوک ءِ مچی گیش بوتگ۔ رمضان ءِ ماہ ءَ ابید ءِ پکوڑا، چھولا، سموسہ ءُ ایدگہ چیزاں دبوج ناسرجم انت۔ حیدرآباد ءَ دبوج ءَ پیسر مہلوک ءِ مزنیں کچے ءَ اسٹالانی سرا ساڑی انت۔ سیون شریف ءَ گوستگیں 8 ماہ ءَ چہ واٹر سپلائی ءِ لیگاریں آپ ءِ سپلائی بوگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ دمال چوک ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں دمال چوک ءَ اسسٹنٹ کمشنر ءِ کارگس ءَ روانکے کشتگ ءُ اسسٹنٹ کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ گوستگیں 8 ماہ ءَ مئے لوگ ءِ نلاں لیگاریں آپ پیداک انت، آپ ورگ ءِ قابل نہ انت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءِ مینڈیٹ ءَ ما منیں، پیپلز پارٹی مئے مینڈیٹ ءَ بہ منیت۔ درباریاں بلاول گوشتگ کہ ما تئی سروکی ءَ کراچی ءَ فتح کتگ۔ الیکشن کمیشن ءِ کردار پیپلز پارٹی ءِ بی ٹیم ءِ کردار انت۔ کراچی مدام زبہر کنگ بوتگ، شہر ءِ ورناہاں ملازمت رسگا نہ انت۔ میکسیکو سٹی ءَ امریکی سیمسرانی نزیک ءَ پناہگیرانی بنجل ءِ سرا آس لگتگ۔ آس لگگ ءِ سبب ءَ 35 مردم بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ کساس 100 ءَ گیش مردم آس لگگ ءِ سبب ءَ کاربن مونو آکسائیڈ گیس ءِ زہریلیں دوتانی سبب ءَ اثرمند بوتگ۔